ٹائٹ ہے، برابر ہے۔ اچھا، موسم ہے اور تو کون پا میں نہیں آتا۔ موسم برابر ہے۔ ہاں۔ مانا بہت چیز لازم ہے۔ صحیح بات کتا رمضان ماہ، ما ہمو سوبگی نے نشتگوں۔ آؤ۔ مشتری نہیں ہے۔ تو مسالہ تو پاکتا بلے۔ بابا ما یا لانچ باری آرتا خدا زان دکان تو کا مان کتا مشتری نہیں ہے۔ مشتری نہیں ہے رمضان ماہ ہے۔ مشتری چطور نہیں ہے؟ پور نہیں؟ پور ما کتا خدایا من داتا بلے مشتری نہیں ہے نا۔ مشتری نہیں گڑا حتما تر آئیڈیا۔ مشتری نہیں تین بار کتا مشتری حرام ہے، ہچ ہچ گواہ نہ کن۔ دانا ایک بار چی ہے؟ ہاں۔ تو میں عشق تو سخت گران کنگا رمضان ماہ کمبا۔ بچا مئے برکا مئے دکان والان کاسبی ٹیم ہم یہ ماہ مبارک رمضان ہے۔ ما چیزی 100 ہزار، 200 ہزار پر کنیں۔ کمبا یہ چیز وا گران ہے۔ یہ غریب پدا دگہ تاو دگہ پر کرے چو غریب کو یہ مبارکی ماہ شما کمو انصاف بکنے۔ انصاف ہے، ہنی شربت من پیسرا داتگن 110 ہزار تومن، من 150 کتگن، 40 ہزار پر۔ بلے باقی بازار صدیں۔ نہ، بازار پنچ من نہ تانا من گران کنگا، باقی دکان رمضان ماہ۔ ہنی ایشی چی چیزا 20 20 ہزار پر کن۔ یہ ارزان ہے۔ ہاں۔ یہ پیسرا 10 بیتا من 20 کتا۔ ہو، ایشی 20۔ اچھا، ہنی میں پول ارزش شتا، ہاں، نا دیکھ تا زانا ہے۔ پیسرا 10 بیتا من 20 کتا، باقی دکان والا انچو کنگا من نہ۔ رمضان ماہ بھی میں کاسبی ٹیم ہمیشہ۔ ہنی یہ 5000۔ چہ تو باید پنچ چابی بھی ہے۔ دولت تو نہ ہے، یہ رقم برکت ترا چیز زیری نہیں، دولت چوکا۔ من مشتری ہوں نا۔ مشتری گڑ بزی، یہ تو دکان واجہ۔ بلے منا چی بدے، مسالہ بدے 50 ہے۔ 50 مسالہ، وشبو مسالہ ہم بدیوں، چاتی سوا چاکی نا۔ یہ گرم مسالہ بدے۔ گرم مسالہ ہے؟ ہاں۔ بس چارتی برکت جان، یہ گرم مسالہ نہیں۔ یہ ہنچیں مسالہ یہ، شیا تو برنج گو ما تریں بار گو، ناروشتی بکن گو۔ آو، آو، شوقینی۔ برابری، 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 برابری۔ او کن دیگه چی تر لازم ہے بگا؟ تو ابرے ہمشان کش؟ یہ تی سوغاتی ہیں، پروانی اڑ مشتری کے ما ہر چیز بات ما چیز کے چیز کے دیون کے منا دل نہ با مشتری کے بگا چی چی لوٹا ہے؟ انی یہ تو کشتا؟ ہاں، 5000 ہے گا۔ یہ چیاں؟ یہ مچی ہیر تا کہ ما کو گرم مسالہ ہیں۔ چو ما زانو گرم مسالہ، بلے یہ 50 ہے گا؟ 50 ہے گا، نگیشی تئی واسطہ من گیشی۔ ارے مائے زر چوند بکپی، بلے 50 ہے، یہ و نبا اقبال۔ یہ یا سباری یا بس نبا۔ برابر۔ 300 ساوتا۔ زانو کیلو یہ چیز چو؟ کیلو ما ارزان دے گم، کیلو میلیون 50 ہزار تومن۔ ہو، ایشاں کیلو میلیون 50؟ ہاں نا، یہ یعنی 50 ہے گا؟ یہ 50 ہے گا، پورا 50 ہے گا شاں۔ پورا 50۔ ما کسی حق نہ وروں، یہ انگا ہیر تاگ من ترا سوغاتی داتا۔ تو انگا گوشے مشتری نے چو ون ہے نا؟ من ترا دیگه چی لازمه تو بگا بابا، انچو جاہلی مکن، دیگه چی زیرا ہے؟ من دیگه یہ چوشاں یہ پنج، ایشاں چیچ کن؟ یہ ہمیں حساب ہیں، یک کے فرق نہ کن۔ من الا یہ 20 ہزار آئے گا۔ نہ، 20 ہزار پنچ شش پنچ، یہ لاہوری پلپل ہیں، لاہور آئے گا، سوچاکی پلپل ہیں یہ۔ اقبال تو سک گران ما، نہ، ما درستیں دکان پیشین ارزان تری من۔ چو ظلم مکن، رمضان ماہ وا۔ نہ، رمضان ہے، ما روچگوں۔ ما روچگوں۔ درد نہ چو آجی ہے، باز روچگیں بلے انچو ظلم کنا۔ نہ، ظلم نہ۔ تو گنتے آجی ہے۔ ماشاءاللہ، بچا یہ چی چی مسالے ہیں؟ یہ گرم مسالے ہیں، یہ پلپل مسالے ہیں، یہ لاہوری مسالے ہیں، یہ دارچینی ہیں، یہ انڈیا پلپل ہیں شی۔ ہاں، موچ ماشاءاللہ، ہر چیز پکا زیر بس۔ من یہ رزان دلی، ترا دلا کے دل رزان رمضان تو زانے چی کنے؟ ضعیف بھی، تو ہاں۔ زانے چی کنے؟ ہاں۔ تو من یہ مسالے چی 50 50 ہے بدے۔ ہاں۔ یہ ملا آئے گا نا؟ ملا پدا ترا پیتر میتراں گری، ترا عیدا زراں داں۔ اچھا بارکا، ما مولا پولا نزاناں، زیرہ وتی حسابا من ترا وام دیاں، رمضان ماہ ترا ہر چی لازمی دکان من ترا وام دیاں۔ تئی حساب شہر تے پیسرا تو مر پول داتا۔ میں ملا ہیں مسیت تے وا۔ مسیت ملکا ابوبکر ہیں؟ آؤ نا۔ گڑا چی برای گو مولا واسطہ؟ مولا یا چائے تاکے بدے۔ بچا چائے تاک 500 ہزار رندان مولا اڑی مکن چائے تاک۔ نہ، مولا وا گڑا زر بدانا۔ حق تمام مولا بگا۔ نہ، مولا، مولا حساب شہر ہیں۔ یا زعفرانی بدے۔ زعفرانی؟ ہاں۔ دگہ یا چیچکی ہوں بیار گو یک پارگی۔ چیچکی برنجی ہیں چیچک بلے۔ ہاں؟ ہاں، برنجی۔ ناروشت دار۔ ناروشت ہاں شہر برنجی ہاں۔ یہ زعفران چاہاں کنے سک وش بی۔ دگہ ما، یہ حلیم می بدے گو، حلیم سک و مولا پالودی۔ حلیم مولا وا، ہیں، وشی بی مولا حلیم۔ مگر اٹھیاں با حلیم سک چس یا پالودی بدی۔ یہ پالودے، ایشی مشتری آتکن دگہ مشتری۔ یہ پالودے؟ یہ ہاں پالودے، پالودے دبو جا وشیں ساگ نہ، ما وت تا زانے اقبال چیئے؟ ہاں۔ واجہ شربت سک وش بی۔ آ واجہ وش بی شربت، ترابی جان شربت بزیر۔ روح افزا اگن کہ واجہ ہر رو روح افزا با گیشت من کرا۔ ہاں، روح افزا نہ سور۔ ہمیشہ ہاں، ہمیشہ پارک نہ ہمیشہ۔ نہ، یہ رویال شتریں ترایسیا۔ بل دوئیں نہ بریں۔ ہاں، ہر چی شما رو واجہ دوست بی۔ واجہ زر مچ انی گری۔ ہاں واجہ، ہاں واجہ، ہمیں پیتر باساں یہ سال۔ ہاں واجہ پیتر۔ نہ واجہ، من مشتری آٹیاں با، من کہ را جنس برگن واجہ۔ ہاں۔ ہاں۔ ہاں، شر۔ لیلا بس تو۔ بچا واجہ، ہرچی کلو کتا بار گوں واجہ واسطہ۔ واجہ دگہ۔ بچا ہرچی کلو کتا بار گوں واجہ واسطہ، مسئلہ نہیں واجہ۔ نہ واجہ، بلکہ باز زیر بل ما زورتے نہ کنوں۔ ہاں، مستے وتے بل واجہ وت کائے با، تامشان بار گوں۔ بل زیتون تیری بداتے واجہ۔ مستے وتے زیر واجہ واسطہ۔ بلا آیا۔ چی بلا بار گوں۔ واجہ بلے زیتون تب بچا تر برابر تہ بجنونے؟ نی بجنے۔ بجنونے؟ نی بس ما زورت نہ کنوں۔ یہ زیتون ٹیلے تو گوں؟ یہ زیتون ٹیلے۔ واجہ زنگ نہ وای کا۔ 2 میلیون و 600 آئے گا۔ دمانا؟ دمانا جی تو چیز زورتا واجہ واسطہ دمانا؟ زن واسطہ را تو ہاں۔ کارتون نے؟ کارتون بلے تر کارتون نے۔ کارتون نے دے مانے کنو رنگ۔ برکت جان بل واجہ بگا عیدا پیسری پول کن بدے کہ من زانے پدا کراچی ءَ لوٹوں جنس سفارش بدیاں۔ کارتون نیت، ترا کاغذی کنو دیانے برکت برے گوں واجہ۔ آ کارتون نے کن۔ کارتون نی اڑے۔ کارتون نہ اڑے، من مشتری باز آں، ترا من کاغذی کنو دیانے۔ برابر بیتا۔ برابر، ہاں، برابر بیتا۔ ہمیشہ؟ ہمیشہ، ہاں۔ تو واجہ آدم، من ہچ نہ دم، خیر۔ تو وا نزو من چطور کنم، من ترا گو زیر نیک بم، تو وا کن نزو۔ چارے واش۔ السلام علیکم۔ سلام۔ سلام، سلام، جوڑ، ڈاڈے، جوڑ، واش، واش، ڈاڈے، واجہ چطور ہے تو؟ جوڑ، ڈاڈے، ڈاڈے، واش۔ واش۔ بفرما، راست شمارا چیزے لازم ہے، واجہ۔ آ، مات کے وسائل برے لوگ واسطہ چیز میزے۔ چیزی را واجہ بگاش۔ ما شمئے خدمت آیاں۔ اقبال جان، تئی چلیم کجا؟ چلیم تو چطوریں لوٹا ہے؟ ما تمباکی لوٹے۔ بچا چلیم ہن کراچی ما آورتا بانوری چلیم، جنوزامی چلیم۔ ہاں، ماشاءاللہ، یہ کہ ستارہ پہ یہ بانوری چلیم ما۔ آ برزا جنوزامی ہاں۔ یہ گوانڈو کا؟ گوانڈو بائی نہ، دکر واسطہ یہ رے ما کراچی سفارش داتا آورتا گوانڈو بائی نہ۔ یہ تمباک واسطہ گڑا شہر۔ تمباک کا بانور چلیم ما زیر۔ وتی نہ چوسا دیت کئیت، یہ انچی چلیمے۔ سہران ٹیم با دپو جا رند۔ چا چونی چلیمے ماشاءاللہ یاسر۔ نہ، واجہ چلیم برابر۔ نہ، یہ من کراچی لوٹائینتگاں زانہ، چہ رمضان ءَ 10 روچ پیسر یہ ما آورتگاں۔ دگہ مدولا نہیں، بس ہمیں نہ، ہمیشہ بل تمباک بانور چلیم عجب ہیں۔ چلیم یا نہ مولا بل نہ، ایشی اقبال یہ کا یہ گڑا تو تمباک بابا، واجہ سادے چلیم نہیں، تمباکی ہاں نا۔ تمباکی واجہ یہ چلیم شان، یہ تمباکی چلیم یا نہ ماشاءاللہ۔ واجہ من گو تو بانور چلیم یا برائے گو دیکھ پارک نہ اقبال، اقبال مہربانی کہ میں سراکا بانوری نہ برے، ہمیں سادے سیدھی تمباک۔ ہمیں تمباک عجب ہیں، عجب چلیم واجہ شیے۔ ہمیں شارے۔ دگہ چی لازم ہے شمارا بگوشے؟ دگہ دبو جو است ما۔ دبو جائے گا۔ کہیر میکس نی۔ کہیر میکس ہا پنی است، چی چیز پالودی بدے۔ پالودا کہیر میکس۔ چوشیں چیز ہا کہ تئی نیست من کے ربیا۔ دی شربت مربت۔ شربت ہاں شمارا ہر چی دوست بی وات چیز کنے واجہ۔ رویالی چیز کے کہ یاسر؟ ہر چی شمارا دوست بی چیز کنے۔ رویالی چیز کنے؟ آو نا، تراسا رویال۔ شربت چی امبا شر ہے نا؟ امبا برابر ہے۔ چائے پلپل ہے؟ ہاو۔ چائے پلپل بدے۔ چینچکا بدیاں؟ کیلو جی چی؟ یہ کیلو ارزان ہے، میلیونی 200۔ چائے پلپل۔ ساک گران دے گا۔ واجہ چینچکا ببا؟ نہ لوٹی، یہ رکھے، یہ ہرچی رکھے۔ یہ واشا نہ لوٹی، مہربانی کر، نہ لوٹی۔ یاسر، یہ تو چی آرتا؟ برو ماترے میں یہ نہ ہاں، واجہ واسطہ بلائیں شربت یا 2 کیلو نیامان بیار۔ مزنی نہ لوٹ بیار۔ بلے مزنی واجہ پرتگال ہے کہ تاک شما پرتگال ہے، واش نہ بی۔ پرتگال واش چے کہ امبے نہیں پرتگال ہے دی۔ بس شر پرتگال۔ ہمیں شر رہے، واجہ شر رہے۔ واجہ پتہ مسیت تی با۔ مسیت تی با واجہ۔ باری ہے رے۔ ہاں۔ بجنانے واجہ گڑا؟ بجنے۔ چوچکا دئیگا برے حساب بجا۔ منی کرا چیز مفت ہے، مفت، مفت۔ 150 ہزار دیا۔ اقبال بچا، ہاں، واجہ ہیں۔ تخفیف محفوظ۔ نہ، واجہ حیال مر کرے۔ واجہ بیان 650، 50 ہزار تومن ترا معاف ہیں، 600 او تئی پیسری حساب، کلاوکی حساب کے واجہ ترا پرا پیسری آئی ہمشہ مرچی دے گوں یا پارگی۔ چی حساب مات کو مرچی چیز برے؟ 200 ہزار۔ پیسری ترا پرا 200 ہزار۔ 200 ہزار میں یاد ہوں۔ 200 یاد ہے، دگہ ہم چینچو پاش کپتگا، 2 میلیون 600 دگہ برکتا تئی واسطہ پیری چیز بو گوں تئی واجہ ہے۔ برکتا برتا؟ بچا واجہ برکت متبریں مردمے، چوشی چیز برکت 2 میلیون 600 برکتا تئی واسطہ برتا، گوشتی واجہ کلا کتا پہ من بیار گوں، من تئی واسطہ داتگاں 200 پیسری یا 2 800۔ او چیزی شاہیں مرچگی نا 600۔ چوشیں پولی نہ، ما اگہ تایش ندی من برکتا وت گروں۔ اکبر زان چہ ہر کا کہ من نام گری تو وام دے، یہ برو برکتا بگے، یہ دار را ما ندیوں ترا۔ بل خدا زان واجہ تئی نام گے، بشی واجہ پتران گی، بس ترا پولان دا، ترا ہنی مدے، انچو کہ عید بی، عید رند منا بدے آن پولان۔ برکت تو وا زان جگاڑی مردم چی داتا؟ بل واجہ چو مکن، من بزگو، من دکاندار۔ بزگے، بزگ نے چی ہے؟ تو ہر کسا گند، ہر کہ سڑکا گودی کہ من نام گری تو چیز دے یہ۔ تو زنگی من سرا بھیجتی۔ تو بگوشتے برکت آتکہ تی حساب چیز برگے، متر گوشتے بدہ یا مدہ؟ واجہ من چی بوشوں؟ اصلاً پیشنا ما و انچو ذلیل اگہ آ روچ آنتے نیستے بلا ہمن سرا کپتا۔ یا ہور پوٹے یہ در کہتے آنتے شتاں۔ ترمپی ہور کپی زمین نہ آنتے شتاں۔ ما پیشن مردم بات باتیں بار گیو پہ سرا آیاں۔ اگہ آ روچ آنتے متے من تی سرا زنگ جا تئی نام گے واجہ من چیز داتاں۔ یاسر تو واجہ بگو من بزگو من غریبی من مال میں دکان ہے۔ تو اقبال جان، ما چی بگوشو؟ منی خیالا تو باید نباید چیز بداتیں مکہ برکتا۔ واجہ گڑا من چطور بکنم، من پول کن ندیے؟ ما آ کہ برکتا برتے، من قبول نکتے، ایشان ایشے لاسی کا کہ من زیرو واجہ رو، بلے شما برکتا مترا دارے، کار مسیتا گٹ من برکت متو دار، من مسیتی گٹ نکنم، من برکت متو نداشت، من بلوچی نو۔ برکت نیست گوما شاٹی کا۔ ایشان واجہ ایدا رند ہے، ہنی گے دچ کن۔ ما چارا ایدا پیسہ واجہ پیت متران دیان کہ ما کما وتے کارون دیان۔ بس یاسر شر۔ کاری دارو۔ 600 ہزار واجہ شاہ، 200 پیسری تا 800۔ آیا واجہ سو تنے 2 600 یان۔ چارے اقبال بارے برکتا گریں، برکت چی گوشی آنگی؟ گر پترا حالی دیں۔ بل راست گوشی۔ من برکتا چوکان پوش داتن ایدا دوچگا۔ من کلام بگی واجہ برکتا من پول ندیوں۔ بس برابر ہے، ہمیں چیز برابر ہے، بس برابر۔ دو عید ہے گا مدد جاندم یا عید ہے گا۔ انچی کنو، انچی کنو واجہ تا۔ چی دوا ہمشی؟ بس چی دوا ہم تا واجہ آزاد ہے تا برو۔ بس من وتے کنو برکت پول نہ شر۔ بس خیر اقبال جان۔ ہر واشی۔ واشی۔ خدا شما واشی۔ پشت پناہ بی۔ خدا شما پشت پناہ بی برکت اوت کار کو گوم من غریب مردم برکت را منی حق بجناتن رمضان ماہ منی گناہ چی ہیں؟ تو وام کنے واجہ حسابا پدا واجہ سرپد نہیں، واجہ حق، منی حق پہ ترا بجناتا، من چوکانی حق ترا بجناتا برکت۔ تو چی مصیبتی تو پو 2 میلیون 600 ہزار تومن۔ ترا منی حق کو شاتم برکت۔ یہ ہیر تو کن۔ ہیر تو کن، یہ۔ کیلوے چیچو؟ شان کیلوے 10 میلیون تومن ہے۔ پو۔ 10 میلیون۔ 10 میلیون۔ مولا واہ چمی کا اور نیا نا۔ ہاورا مارا کوش سر۔ مولا پدا ترا پیتر میتراں گری، ترا ایدا زراں داں۔ اچھا، مولا بات یا ما وہ پیتری وام کار نہ۔ مولا پوچھتا وام کرا، تو شار میرا۔ اسے تی دیما شے؟ یا زعفرانی مولا۔ یا چچکی بدائے گوں۔ ہمشے آکر رہا، ہمشے۔ پورے تو پائے نہ با۔ پائے نہ، گھر میں صاف کہتے ہیں۔ واجہ تو میں مسیت مولا تو ما مسیت مولا۔